يا رسول الله
I'm not going to be able to do it.
سيدنا محمد رسول الله جبريل فك كفنيكو محمد صبر حول ايدي بتجوم نكتي تو اسما اسما يا سيدنا محمد رسول الله motax gor ñi boy bo ngeen mo xol jigeen ñi ko yor lu ngeen bokul rek do ba yeen ko amé ci dara di يخطل لبي سيدنا محمد رسول الله يغيرون سيدنا محمد رسول الله كن كي تولي تولي يين وين سيد سن سي غورني لن كوي جوخ سيد بابا كان دا دان واخني غورني من لا نيو سيد دور واي من بابا كار تيغي لا سيد دور دون لا سنال سي غليمار دون لا نجر سي لي جادا سيرين بابا كار سي داول گيس تيغي ركبي سخ سين سخني داول گيس جير راك ديا جيغي ني نكاري سين مرومي دي لن نياول نانغي يين سوغن ديمي تيواوال دوغن گيس سين سيري تكو مان تيغيس في نوكوي گيس فلي سيرين بابا كار ديگ كو ني دين ñaar rek mo meuna am moy ñu muñ bañ ma gis ci aduna wala ñu gis ma fi ëlëk duñ ma gis bu len nexé nak nañu bayyi ba ëlëk fa gis nexé dina len wala le fatima bint rasul wala len asiya muhammad rasulullah way ya za ci yalla bo ne jigeni wa no tu ya ba ci taraka Not a job, but you're not a job.
يا
أستغفر الله تيمي صلاة الفاتحة تيمي لا إله إلا الله تيمي قدام دي بودي دنگي واسي دجان الفاتحة بني أستغفر الله عظيم الذي لا إله إلا هو الحي الحي تجيك فوكي فريد يوهر تلك مان تاريخ بي أمن بونيس فوكي فوكولو جوهر مينا نولك غرام بلاسي مونيان فوكي صلاة الفاتحة تدم جانجي جوهر وليوم بوجلي تاريخ شير صوبكي علال ميوم بالله بوجلي تاريخ شير قبضي سترم يوم بوجلي تاريخ شير صوبكي على جنب وعشقاو بوجلي تاريخ شير صوبكي سسن سم يوم بلا كيسوني ما ماني سنسي بوجلي تاريخ شير بوشي عوية سحبية كيب سمعي رفاي بوجلي تاريخ شير You're not a
والخير والعدو به هو الأجرام
عين مراقب من قدره فكتبتك رعايه والنزال لكن لا تبقى ترى الا كما لم تكن عرب جلال عن قالوا الناس اكوان قبل الذي في الجوي في الجو افراكم الارقام الا غبار زاد من خطر السفر ومن السماء من الدموع زام يوم ينتخب سيدنا محمد فلم يعد محمدا في عينه فالعلم في ازانه ثم الله صلى عليه الله ثم دخل وعلى الحمد صلى عليه ما ينوي سما مجي محمد باي محمد باي تبارك الله بوكو كوباي نك مي مورغي سوب امي ني لي زيارو واخ نا تيول دي مون تيول نياريل يالنا يالله باركيك خمغا مام خليفه مالي سيغ باباكر مام الله واحد لو خاوما ناخ ليغي ينغال داي مون دوما ام بن غامبري yalla goor ñepp am ñent sax lolu mo fa wallahi wallahi mo fa wallahi fa te ma def am ñu sama xarit dama bëgg digeen ñepp am ci xel lolu dama ne dama bëgg digeen ñepp am ci xel wallahi mo tax ma ngi na goor ñepp wallahi ñepp wala xam na mo tax serigne bi damay faral di wax wax pam mu aduna bi limi xumbu xumbu ta bo de xol aduna man nañ ko misal ci tante bi aduna xumbu lo gis rek da fay tass man nañ ko misal comme tante ci kanam tuti bo fi jare da nga na fara du fi la ciat don way kenn du fi dess walu fi jël xëccu da damay faral di wax ni bis dina ñew ñun ñep ñu sangla yo kasbu mo def ci famé ay bonus jëna xalat bu ko yalla don banké yonent bi ko ba sallallahu wasallam sallallahu wasallam mom mi nga xamni julil na ba ay bomam ne ba ay bomam ba yonent te bis ñewna yalla yone ci mom ne ko bu la neexé nga tok bu la neexé nga dem mu ne ko bu mission bi jé tan na dem tan na xam nga ku nu ko net xam nga ku nu ko sayyidul hajj sayyidul hajj wa amaqudun muhtadan ala jalalin jalalin da'awu fi safarin mawla dunil karam واحتار مولاه اسم الله أيرو عن زحار زا زهد وجا شمم حوى يد عند باب في دام به حان الرحيل له في يوم العلم من مولاه muni xamna kañ la fa xamna heure ba mo faato xamna neeg ba mo faato neegu kan ni ko kan fi yawmi mawlidihi fi bayti aishati qabla zawadi bi shafi mawlidin azim dig sayyidi ladi mali li laylatin khayla او ليلين قد حلتا وخيل في حبه لم اصلا تنمي توبك نور بدي تشكو تي باب
babilal wis ci ndox ken du maw dem motax mohammed may faral di wax lo bari bari alaw lu auto yi bari bari ak téré ak bien su ko di joté ben ke rek nga mëna te am amna ko fi mëna te ci ñaari te kër gi limi yaatu yaatu ben neeg rek na ci mëna fana te neeg bi limi yaatu lal bi ben lay doon ben côté rek nga mëna te te bo nelawé yow lo amone faté nga ko so de wé ñak nga ko ba mu dess jëf di baax lu fi jël xëccu ya dal sang sa bop tay dañ lay sant motax bi yobu di bop ñëpp xamoo ko lay sant man na la méré ba kaata ya dan solal sa bop yéré tay dañ la koy solal xam nga jigéen ñi dañoo bari ci waxuma sama yaay sama sëri lay ko ci ni sañse sama soxna yi buñu génné dama naan leen chéri sañse ngeen ñu na mo moone dañoo ubbi armoire bi ñu wad rek mu fa du non ngeen di wax xam nga lool lan lay fi moy yi ci armoire bi yépp mëna dem waye na ngeen xam ni bis ak yi ñew armoire bi dara du dem jesner du dem lenen du dem pro de du dem ganila du dem chevron naturel du dem or du dem lenen du dem perka lem lay lemas serigne cheikh tidiane sirne bo beugé xam film yomal xiyam neena demal nga aji demal arafa do xamé président ba do xamé nit yalla ba do xamé iliman ba do xamé ki amul dara ñeppay nuro teni ñu ni ko bindal mo ni wal hadd wal so fi yawmi din inna lahu fi hadhihi ayatan ayatan jallat bi ma'na ha defini no ma gel borom ngay ne jaay sirin shafti jak sine koru par ati su ñewé su na la fatani koru bamen ndax neena koru par ati bu timis joté ci woro day dox sen ko ña ca bamen ya kontiné sen ko kon neena bo ci xétan dara ma na la fatani koru bamen ñu ko bindal mu ni وصوم ذكرى لأيام القبور لهم وفي الخبور لهم أهل بزنفا ها وانت سيد الاجي مالي قصو كل منو جاي جي جمال مني اللي ياكار مدر خمجلن لا ياكار سما تفيل چي سيدنا محمد يني كو بيدل موني وليس لي أمال ألقاك يا أملي سوى المحبة والتعظيم وقدمت على نبي وعلينا أفريد الله Yeah.
I'm
وعد وإبراهيم إجابة لا عند ابتلاء إلا يفعف الوالدين كذلك يا رحمن كذلك إخواني إلى ويتمين بإنا ويتمين بإنا وأزكى على خير خلق الله مع الآل والأصحاب وما كان داعبيا إلى سرين شفت جانا سرين سردو نحن قولا تبتجاني من أبوات المعاني ولنا منه النسيب وخفايا في الغماني فرم كي نجاينا جمع الخيرات فينا استفادا في المعاني شيخنا تيجان خط عانا فأجبنا وهو مخبار سوء زماني أنا تالي بشيخ أنا تالي بشيخ اهتدينا مالو فين فتساني برم كي نجاينا كل من لا كان يدري أنه روح تداني حتى عانا فأجبنا وهو من باب سزماني شيخنا تيجان بالهضانا فاهتدينا معلوه في الفتح الثاني تردم لنا شيخنا تيجان كل من لاقاه يدري أنه روح تداني جكل برم كي تجاني وشانا خفل شخص جاسي مكن جتام في كل من لاقاه يدري أنه روح تداني برم كي تجاني تاعت في طاقة أو سولة جديدة توالي تاعت في طاقة أو سولة جديدة توالي ما يسري مصطفى سينين تاعت في طاقة أو سولة جديدة توالي سرين شفتيجان مغاي سمتي أولا جكتو ديكين كتو ديكين شيخين تيجان إن ربي قد حباني أقسم بتيجاني تفلني مايل فأداء خلب الشيء صادق نحو المعاني يا أبا العباس يا من تجب تحوي عنك تحوي عن سيدنا الشيخ يا أبا العباس يا من يا أبا العباس يا من يا أبا يا عباس يا من كنت هو
كنز الأماني برم كيد جايبين جاءنا خير عظيم هبتا دون امتحان أمتكل كيس إذا ما سبي يدري بامتناني أمتكل كيس إذا ما سبي يدري بامتناني برم كيد جايدم أمتكل رئيسي إذا ما سبعي ديري بمتناني مالا ألم مديانا حتى أصبحت زي الجناني مالا ألم مديانا حتى أصبحت زي الجنان أيوة لم يخادر أي شيء من ظهور وأواني سجكر جنان لم يغادر أي شيء من ظهور وأواني ومصر انتابك سجدين لم يغادر أي شيء من ظهور وأواني ورمت إن جايدا سلبت عقلي منها زهرات بحناني قرغنين نفحات ورد الشاكر عدليبا بنهودي سما قرغنين فكنا جلب فكنا ربا ورب ربنين وبطيب من هواء يستريح مسك الحسان قربت نجايرنا ريبه الحزامة سلعوا عنه أهل البياد سنقر قدمنا أعجز الحال الرجال حاله كل نسان برم كين جايدم أنعم الله على من ختمه جيت تهلي أنعم الله على من ختمه جيت تهلي سما قرق دمنا أنعم الله على من ختمه جيتاني يرب مندمي سيرين عبد الأمين باي سيرين مصطفى مواج كبر جليب كل جلي نينا أنعم الله الله من ختمه جيت تهدي برم كيد جايد هل يرى إكسير منه غير ذي حتم وشان هل يرى إكسير منه غير ذي حلم وشان جدوى فقم طبيب نصيبي ريا تنشطوني جدوى فقم طبيب I'm not going to be able to do that.
Oh,
Wow.
Why you're the one that's got the power?